د مدینه منوره محبوب تعالی په دورو سریا مستا گنبد خضرا لراغلم دیر ارمانی اومد و بشب و روز دما دعا قبول شوا امام الانبیاء لراغلم کاری دیخ کلی شتا پردا جنگو دنن ماتا در تینیز دی اما محبوب استا سخوات اغلم زپا بابو سلام داخل شما رو راغلم نزدی جنگلی تا یما خزدار شفال راغلم یم دی جنگلو سرا محبوبا سرمیخ کتا درتا دیر ملامت یا مستاس پین مخوت دو حال راغلم دستا سو خواتا یو صدیق و بل عمر روسیگی زرتا سکون دے چی دستا سو آرام کالرالم دستا سو خواتا یو صدیق و بل عمر روسیگی زرتا سکون دے چی دستا سو آرام کالرالم یا مسیفی لطیف اللہ یا مسیفی لطیف اللہ تا وسیلہ گرزاؤں دیر پا امید محبوب لا شدد فدوالا